یک گوارے وتی فریاد ءَ میڈیا ءِ دیما آرگ ءَ اتاں ءُ گوار ءِ مطابق ءَ کہ آئی وتی کہ ہما ہرچ انکا قانونی حساب بہ بئیں یا اخلاقی حساب بہ بی، آئی وتی پیغام ءَ را وتی حکام بالا ءَ یعنی ڈی ایچ او ءِ ادنا بہ بی یا ایدگہ دیگر کہ ایش محکمہ بالا حکام آوانی حد ءَ سر کرتا، لیکن ایشی باوجود یک قسم ءِ کارے بوگ ءَ نہ انت۔ منی نام اسمہ ابراہیم، جو بی ایچ you جودہ کلات ءَ اوں۔ سرا منی آرڈر 2012 ءِ تہا شہ پی پی ایچ آئی ءِ نیمگ ءَ آر ایچ سی جامک ءَ بوتاں، ٹرانسفر آرڈر ءِ سرا من بی ایچ یو جودہ کلات ءَ آتوں۔ بی ایچ یو جودہ کلات ءَ آتوں، در درمیان ءَ ڈی ایس ایم عبدالغنی ساسولی صاحب ات، آئی ءَ مرا نیام ءِ تہا فارغ کنائیں۔ شود پد دورگ مشتاق صاحب ات، آئی ءَ مرا بحال کو۔ نون دورگ درمیان ءَ چلت چلت آت۔ نون 2023 ءِ جولائی ءَ دیمنگر ءَ مئے سیلری بند ایں اور 2024 ءِ دیمنگو مارچ ءَ من ڈیوٹی ءِ سرا نہ اوں۔ مقصد نی حق تلفی بوتا اتنا، نی حق اش نہ داتا اور 8 گھنٹہ بجا 24 گھنٹہ من ڈیوٹی ءِ سرا بوتگوں۔ ہر وڑیں مسئلہ بوتا عوام ءِ، چاہے ہر وڑیں معاملات بوتگاں، میڈیسن منی جندے، من وتی وڑا برتا یوز کرتا، کیسان اٹینڈ کرتگاں، مچ معاملاتانا وتی سرا برداشت کرتگاں۔ ڈی ایچ او صاحب ءَ را ہم گوشتہ، سرا ڈی ایچ او عبدالمالک صاحب ءِ دوران ءَ گوشت، سرئے ٹیسٹ انٹرویو ءَ شامل بوتگوں، واپس نونین ءَ شامل بوتگوں اور نہ پی پی ایچ آئی کار کن پہ من، نہ ڈی ایچ او صاحب کار کن۔ شیر احمد صاحب ءَ را نوں ہم گوشتگ، نوں ہیلتھ ورکر ءِ پوسٹ بوتگ، ایف ایم ٹی ءِ بوتگ اور دکان ٹیسٹ من داتا۔ اے وڑ۔ ڈی ایچ او صاحب ءَ را کدی تا گوشتہ تے؟ ڈی ایچ او صاحب ءَ را چہ ٹیسٹاں ساری ءَ گوشتہ۔ بس 2 ماہ شبی؟ انٹرویو نوں بوتا، ماہ بیتش نوں۔ ایشان ساری ہم گوشتگ ہمے۔ چی وجہ ایں؟ یعنی تنخواہ بندش تئی خیال ءَ چی وجہ ایں؟ پچی بونتا پی پی ایچ آئی اے وڑ کنگ ءَ تا؟ آ گوشن کہ آر ایچ سی انی مسئلہ ایں۔ کہ آر ایچ سی نہ ڈی ایچ او گوشی من چلائینت کنی، نہ پی پی ایچ آئی گوشی من چلائینت۔ چونکہ ہمے آ گوشی منی فنڈنگ ءِ تہ کمی، ایشی نی تہ کمی، ہمے نوں تنخواہ ہمے چیزا داشتگ انتی۔ اگر تنخواہ داشتگ، ہمے جندا مقصد وتی وڑا بال کنائینی تو مردگا آرڈر ایدا۔ آ اگاں نہ بی، آ تنخواہ مئے پش کپتگ انت و آ آرڈر و نوں آ منا دگہ آرڈر بدنت و منی تنخواہ بال کرت کنت و کنتش۔ جی ناظرین، انچو کہ شما اشکتو کہ میڈم عاصمہ ابراہیمی گپان بی، آئی فریاد ءَ بی، انو ما ادنا یونین کونسل جودہ کلات ءِ کہ ہسپتال ایں، ما ہمیشی دیما موجود اوں اور ہمیدرا ما ادنے عوام ءَ بی سر و سوج کنیں کہ آوانی چے رائے ایں کہ آ چے گوشگ لوٹاں کہ میڈم کہ عاصمہ ابراہیمی ادنا چے کردار و رول بوتا۔ ہمے شہ اعلیٰ حکام گزارش ایں، شہ ڈی سی صاحب ءَ، شہ ایم این اے، شہ ایم پی اے، شہ مچاں گزارش ایں، ڈاکٹر عاصمہ ابراہیم ءَ جلد از جلد بحال کننت۔ اے پما ادا چو ماس و گوار ءَ بوتا۔ 24 گھنٹہ ہر ٹائم ءَ ادا ہر یکے ضرورت بوتا، ایمرجنسی بوتا، نارمل ہر چیزے بوتا، آ ہمدا موجود بوتا، ہر یکے روزاں آتا نہ، نہ بوتا۔ برائے مہربانی شہ ڈی سی صاحب ہم گزارش انت، شہ شعیب نوشروانی صاحب ہم گزارش انت، دگہ ہر چی گستم برائے مہربانی شہ برے اسپتال بحال کنت۔ اے پما چہ چو ماس و گوارا بوتا اور اے علاقہ کہ است فل پسماندہ علاقہ، اے ہچ یک کر گنجائش نہیں کہ شیدا بشارہ برو۔ عاصمہ ابراہیم، چیزی وقت ہیں، مطلب، آرا شیدا کشتا کش اور آئی تنخواہ بھی بند انت اور ہمیشی خاطر ما گوشان شہ بالا حکام ما اپیل کنن کہ باید آرا دوبارہ کہ دا بحال کن، اے بلا علاقہ ہے۔ ایمرجنسی صورت ءَ و دگہ مطلب انچیں موقع ءَ کہ مردم شہر ءَ شت نہ کنت، شہر تو زانے شہ دور انت اور راہ وڑ نہ کہ مردم ایمرجنسی شت کنت۔ مئے گزارش ہمیش انت شہ بالا حکام ءَ کہ آرا جلد از جلد دوبارہ مطلب بحال کنت، تعینات کنت۔ شکریہ۔